الجزائر مباشرة في البرلمان. شوف، هذا التصريح اولا ليس في محله هاك، وجاء يعني في مرحلة حساسه، يعني مرحلة حساسة انه باش نعلق على تصريحات تاع القجع. هو يعني موالف يعني ي attaquer l'Algérie، pour un oui pour un non il attaque l'Algérie هكذا. وانا واش نلومو على التصريحات نتاعو؟ هو يرد، هل سمع مسؤول جزائري انتقد المغرب؟ هل سمع يعني مسؤول تاع كرة القدم رسميا انتقد المغرب؟ هو بنى هذيك الرد نتاعو على الموضوع الثاني اللي كان في رئيس الجامعة المغربية، واللي كان هجوم جديد متجدد على الجزائر في تصريحه كان للبرلمان، هجوم جديد على الجزائر هنا قبل كاس افريقيا اللي ما بقى لهاش كثير، وهذا اللي راح تنظمها المغرب، وبعد الضجة الكبيرة التي اثيرت حول الملاعب، عدم جاهزية المغرب وعدم الشعور بلك بالامن الكبير هناك بعد الاحداث التي وقعت طبعا في المغرب. مصطفى معزوزي، يبدو بانه هجوم جديد على الجزائر مباشرة في البرلمان. شوف، هذا التصريح اولا ليس في محله هاك، وجاء يعني في مرحلة حساسه، يعني مرحلة حساسة انه باش نعلق على تصريحات تاع القجع. هو يعني موالف يعني ي attaquer l'Algérie، pour un oui pour un non il attaque l'Algérie. il pense qu'il est en position de force، يظن باللي هو في موقع قوه، اخويا حكيم، parce que راهو قوي في الكاف. على بالك باللي الكاف اليوم مخطوفه، يعني الكاف تاع موتسيبي يعني ما تسواش فلس هكذا. وانا واش نلومو على التصريحات نتاعو؟ هو يرد، هل سمع مسؤول جزائري انتقد المغرب؟ هل سمع يعني مسؤول تاع كرة القدم رسميا انتقد المغرب؟ هو بنى هذيك الرد نتاعو على في les réseaux sociaux. سي محمد، لازم تطلع المستوى، انت راك وزير، الوزير لازم يعي واش يتكلم. على بالك normalement اليوم القجع واش يدير؟ يدير ترويج لكاس افريقيا، يدير خطاب يعني سلس، خطاب يعني تاع الاخوه، ينادي الجزائريين يقولوا راكم في بلادكم الثاني، ارواحوا، حنا الرياضة وحدها، السياسة وحدها. لكن هذا الخطاب، خطاب الكراهية هذا، ما يعني ما ينبأش على يعني كاس افريقيا بدون يعني حساسيه. حنا الجزائريين كسلطه، كشعب وكفريق وطني، كنا نشوفوا المغرب انه بلد شقيق كشعب. شعب. كشعب نروحوا لتما نلعبوا منافسه كرويه. لعبنا مرات عديدة في ظل الازمات. نذكرك انه الفريق الوطني في ازمة 79 رحنا لتما كازابلانكا، فزنا ب5-1. كرويا لعبنا كره نظيفه، كنا احسن من المغرب وفزنا عليهم. هذا هو كاس افريقيا اليوم. اذا خطاب عدائي. خطاب، خليني نكمل. قد تكون له ارتدادات. لا لا، هو يدخل السياسة في الرياضه. لماذا؟ لانه قلت لك le contexte toujours يرتبط على يعني طرح القضية الصحراوية في مجلس الامن. شوف يعني الخبث تاعهم، يعني والله العظيم ليس نزيه، وكان نزيه يتكلم بالخير على الجزائر. حتى شفت بعض التصريحات تاع الرياضيين المغاربة كانوا ضد هذا التصريح، قالوا لانه ليس في محله. ما كاش اللي يتكلم. هل سمعت انت لاعب دولي سابق هضر حاجة ماشي مليحة على المغرب؟ حنا نديروا في التحليل الكروي، وكي يربح الفريق المغربي U17 يا خويا هنأنا بكل روح رياضيه، ولكن هو خرج من النطاق الرياضي. ويعني انا اليوم نقول لك بالليك والله العظيم الامور يعني ما تشرفش. طيب، سأعود لكم في القضايا اللي ندعم ايضا الثورات للتحرر. ونتحدث في الموضوع الثاني على الهجوم الجديد لرئيس الجامعة المغربية فوزي لقجع على الجزائر قبل كأس أمم إفريقيا. كشعب ما عندنا حتى مشكل، هكذا مصطفى، ما عندنا حتى مشكل كشعب، شعبنا يحبنا، يحبوا المغاربة كشعب، ولكن عارفين هما أيضا كشعبهم عارف كأنه مسؤوليهم يتمادون في الكثير من المشاكل للجزائر. لذلك كنا نتحدث رياضيا بأنه الأمور هذه ليس في وقتها وقبل كأس أمم إفريقيا. أعتقد أنه قبل، هل يجب على المنتخب الجزائري أن يرد داخل الميدان، يرد بشكل آخر؟ أنت رايح لكأس أمم إفريقيا، ترد بشكل آخر، صح مصطفى؟ نعم، باش ترد على الحرب القذرة هذه لازم تسعى فريق قوي يروح بذهنيه الفوز. لكن انا اليوم نلوم المسؤولين تاعنا يعني على هذا العقد يعني الغير مبرر. يعني كي دير انت l'objectif الدور الاول، تجوز الدور الثاني، déjà هنا l'état d'esprit تاعك كيفاش واحد un entraîneur، surtout il est étranger، يروح بذهنيه باش يجوز الدور الثاني فقط؟ سبحان الله العظيم، حنا اسمنا الجزائر. انا نطلب من رئيس الفيدرالية باش يعاود هذا البند، ولا هذا البند ما يشرفش الجزائر. كيفاش نطلب؟ انا نطلب ان يبذل مجهودات. Il est payé pour faire des efforts et d'atteindre les objectifs. انا pour moi c'est pas un objectif. Donc انت تقول لي المخزن او يضرب الجزائر سياسيا، وانا كرويا لازم نكون قوي، لازم نروح بذهنيه نخوف، شوف، نخوف جميع الفرق، ماشي غير الفريق المغربي، نخوفوه كرويا ورياضيا. donc l'objectif تاعي نروح باش نفوز. انا هنا اسمح لي، شوف الفرق بين مدرب جزائري ومدرب اللي جابوه الفلوس. انا نشفى في la conférence de presse الاولى تاع بلماضي، ياك؟ وهنا نفتح قوس، والله غير شوف، رانا واحد la situation خويا حكيم، والله غير انا اليوم راني زعفان، راني في l'émission راني زعفان، ولا كاش ما غلط يسمحوا لي المشاهدين، parce que y en a marre من خطاب الكراهيه. parce que شوف كيفاش، يا عجب ربي، il n'est plus في l'équipe nationale، راهو يخدم في القطر. نفس الاشخاص اللي داروا الحرب القذرة في les comptes sociaux، في les réseaux sociaux، في les comptes تاعهم، كي يخسر، كي يربح ما يهضروش عليه، كي يخسر يبداو يتشفاو فيه. حرام عليكم. هذه كيما تاع زكري، شفتو في واحد البودكاست، يا سبحان الله، تصريح غير في محله كاع. سقساوه، قال له شكون بلماضي وبيتكوفيتش؟ قال له بيتكوفيتش خير منه. حرية راي. حرية راي. قناعة. لكن شوف، كي تهضر بكره، كي تهضر يعني تصفية حسابات، كيفاش انت ت comparer واحد اللي دا la Coupe d'Afrique وواحد اللي l'objectif سامحني تاعو مصطفى. يروح يجوز ال deuxième tour وتقول خير منه؟ تجبرني على خليه يدير la Coupe أنت d'Afrique. رايك لا، أنت رايك، ولكن هذه قناعة لا، المدرب على ال message أن يرى بيتكوفيتش افضل. ال message إيه اللي المشكلة؟ حبيت ال message اللي حبيت نجوز انا، ياك؟ التصريحات هذو ليست في محلها. وعلاش درك؟ وعلاش هذا الخطاب تاع الكراهيه؟ رانا كاع جزائريين. انا مدرب، هو مدرب، ولا ما دافعش على المدرب الجزائري، انا شكون يدافع عليه؟ donc نولي نغلق في قوس، نولي لبلماضي. بلماضي la première conférence de presse، الشيخ، ولا تشفاو كي quand il a pris l'équipe nationale، قال لك ولا تكاليفينا la phase finale تاع la Coupe d'Afrique في l'Égypte 2019، قال لك نروحوا باش نديوها. ما يعرف les joueurs مليح، ما يعرف الظروف، ما يعرف les coulisses، ودار تصريح هذا. انت تقدر à l'époque قلنا كاع بليك تصريح شعبوي، تصريح مبالغ فيه، هكذا ولا لا؟ لا، لازم هذاك l'état d'esprit تاع 2019 لازم يولي درك، وهذا c'est le rôle de la fédération، parce que tu as affaire à un entraîneur étranger qui est un rentier. هو c'est un prestataire de service، خلصني نونطرينيك، ما تخلصنيش ما نونطرينيكش. donc هو ما يقدرش يحب الجزائر. انا ما نحتمش عليه باش يحب الجزائر، لكن ندير له l'objectif la qualification، déjà le rendement catastrophique، ومن بعد je vais le mettre à l'aise، نديروا له، je vais lui dérouler le tapis rouge، نروحوا للمروك. المشاركة من اجل المشاركه. هذا غير معقول وغير مقبول. مصطفى، ألا ترى بأنك أحيانا تبالغ في شيء؟ هل أي مدرب أجنبي مجبر على أن يحب ذاك البلد من أجل شيء آخر؟ أنت عنده عقد مع اتحادية، عقد رياضي يربط مع ذاك البلد. OK، يحب ذاك البلد من ناحية أنه جاي يدرب هذا المنتخب، لكن تقول لي لا، هذا المدرب محلي يحب البلد. معليش، ما نديرلكش مقارنة مع بالماضي، تقول لي c'est subjectif. ندير لك مقارنة مع حاليلوزيتش، ما تقوليش بليك حاليلوزيتش s'est pas donné à fond. حاليلوزيتش il s'est donné à fond، il s'est mis dans la tête d'un Algérien. خلينا من دراهم، دا دراهم les mais شفنا ال comportement تاعو، شفنا كيفاش يعيط، كيفاش اسمع. ال dernier match مع la Guinée في المغرب، c'était un scandale. ما كلاش قلبو، ال rendement ما كاش. محرز اللي كلاه قلبو، محرز اللي بدا يديريجي، هو صم بكم عمي، ما شاف والو. طريقة عمل مدرب. لا لا، ما تقوليش طريقة عمل، لا لا لا, لا. انت تجيب لي مورينيو، تجيب لي مورينيو رانا نشوفوا مع مدربين. رانا نشوفوا اسمع، un entraîneur، انا l'entraîneur اللي ما يبوجيش في ال banc de touche، انا pour moi c'est un manque de personnalité. هذا فريق وطني. اسمع، les joueurs des fois يحبوا هذيك الحراره، guider، tu le remets à sa place. هو ما يهضر ما والو، déjà le langage il passe pas bien، خليك واقف. سي برايو، انا تشوف اللي انه غير منطقي، لانه كاين مدرب حماسي وكاين مدرب هذا، ليس بالضرورة انك تكون حماسي فيه. نبداو من الاول. انا اخ معزوزي. وتقدر تعارضه، ليس بالضرورة انه يقول لك اذا تشهد يعني انا تكون معاه. كاين حاجة نعارضوا فيها ننتقد direct، ننتق. انا يعني كان حتى حاجة نعارض انا، نضيف، ما نعارضش. شوف، هذا l'objectif اللي داروه، انا في بلاصتهم معزوزي، انا ما نهضرش، ما نروحش، والله ما نروح بهذا l'objectif، ما نروحش. هذا تفوت الدور الاول ولا ما لا لا، لا، قالوا له دير تشرف ولا ما نعرفوهاش. لا لا، ابذل المجهودات. ابذل المجهودات. وهذا كي كان l'entraîneur algérien والناس هنايا، انا معزوزي تقول لي يجي جيل يدير كيما اللي داروا الثوره، هاتوا دير تاب هاتوا. انا تكلمت وتكلمت وتكلمت على الصحافه، مليون مرة تكلمت، يديو الرشوه. ارجوك، ما دام ما عندكش اي دليل على اي شيء، حتى لا نتهم اي واحد. انا اريد ان اتحدث الان على انت تتحدث على العقد، ما دام رحنا للعقد نروح الى الموضوع الثالث. طيب. خلاص، شوف. كيف؟ كي كان وليد بلادهم قطعوا فيه حتى قالوا بركات، وهو داو la Coupe d'Afrique، داوها، وكان كمل هاد les deux Coupes d'Afrique. انتوما تلوموا joueurs، تلوموا، انا ما نلومش لا joueurs. هادو sabotage، sabotage عيناني، صابوطاوه، نحاوه، حبوا ينحاوه، نحاوه. تزيدوا اكثر من هكذا؟ نحاوه، نحاوه، حبوا ينحيوه، خاطرش هاد الوجوه هادو ما يحبوش واحد compétent، يحبوا الخلوط.